اڄ پیو صحیح ہووے ہا تے میں ایویں ہوواں ہا۔ السلام علیکم میرے پیارے بھیݨ بھرا، میں امید کرینداں تساں وی ٹھیک ہوسو تے اساں وی ٹھیک ہیں۔ جتھاں رہو خوش تے آباد رہو۔ اللہ بھاویں جتھاں رہو خوش تے آباد رہو، اللہ بھاویں تہاکوں کھلدا ہسدا رکھے۔ اللہ بھاویں تہاݙے ٻچیاں دی وی خیر ہووے۔ اڄ ایہا ہے ساکوں ٻہوں پریشانی والی ڳالھ ہے آئی کھڑی ہے۔ اڄ ٻہوں پریشان والی ڳالھ ہے۔ میں پریشان تھی تے ٻیٹھی ہاں، تھئی اڄ میں ایں ڳالھوں روٹی کائنی پکائی ٻالاں کوں۔ تے ایہا پریشانی آئی ہے، ڳئی ہاں بے نظیر دفتر۔ اڳے میکوں کڈھݨ دے ملݨ پئن پیسے۔ 7-8 سال تھئے کھڑن۔ ڳئی ہاں دفتر بے نظیر اݙاؤں۔ کہیں ہمسائی میکوں گھن ڳئی، ٻیاں گھن آن پیسے۔ ڳئی ہاں تاں اڳوں ہر کوئی گھن آئے، میݙا وچ ناں نی آیا۔ ڳئی ہاں وچ، او آکھے تیݙا کاٹا لڳا پئے، تیکوں نی ملدے۔ اڳے بے نظیر دے حکومت دے طرفوں چلو میکوں ملدے ہن، میں گھر دا خرچہ چلینی ہامی۔ اوکھے سوکھے چلو جے کجھ تاں تھی پوندا ہئی، ہوندی تانگھ ہئی۔ اڄ ایہا پریشانی ہے، میں ٻیٹھی ہاں تھئی، میں ہݨ کیا کراں میں؟ چلو ایہے ملن ہا کجھ گھر دی، کوئی اٹا گھن گھنی ہامی، کوئی ٻالاں دی کپڑا تھڳڑی چلو گھن گھن گھنی ہامی، ٻئے وی اخیر ڈھیر کم لڳدن۔ ہݨ اݙو وی کٹیج ڳئے، ایہا پریشانی ہے تے میں ہݨ ٻیٹھی ہاں۔ جی بہن بھائی، یہ زرینہ بہن بتا رہی ہے کہ جو ان کو بے نظیر کے پیسے ملتے تھے، جو حکومت کی طرف سے ملتے تھے، وہ ان کے بند ہو گئے ہیں، کیونکہ کافی عورتوں کے بند ہوئے ہیں۔ تو یہ حقدار تھی، تو پتہ نہیں کیا ہوا کہ ان کے پیسے بند ہو گئے۔ ان کو ملتے تھے، 12-13 ہزار ملتا تھا ہر 3 مہینے بعد۔ تو پیسے لینے جب گئی ہے تو بہت ہی پریشان ہو گئی ہے، جب انہوں نے سنا ہے کہ پیسے ان کے بند ہو گئے ہیں۔ تو پیسوں کا یہ پھر استعمال کرتے تھے، جب آتے تھے کچھ، ان کا گھر والے کا ویسے بھی آپ کو پتہ ہے کہ مسئلہ ہے دماغی، وہ کام نہیں کرتا، وہ فارغ ہوتا ہے۔ تو یہ پھر خرچہ اٹھاتی تھی خود، کچھ مزدوری کرتی تھی، کچھ وہ امداد ملتی تھی بے نظیر انکم سپورٹ کی طرف سے، جو پاکستان میں جو ہمارے یہاں ملتی ہے، وہ ان کی بند ہو گئی۔ یہی پریشانی آپ کو زرینہ بتا رہی ہے کہ ان کے یہ پیسے جو ملتے تھے وہ بند ہو گئے ہیں۔ یہی اسی وجہ سے ابھی پریشان بیٹھے ہیں، ابھی تک انہوں نے کوئی کھانا نہیں بنایا۔ اے پیسے تہاکوں ہر 4 مہینے بعد ملدے ہن؟ جی، 4 مہینے بعد ملدے ہن، ویندی ہم گھن آندی ہم۔ چلو، کجھ نہ کجھ گھر دا خرچہ رڑھ ویندا ہے۔ میݙا گھر والا تاں ایہو سماں ہے، تہاکوں پتہ وی ہے۔ چلو، کوئی اٹا، کوئی گھیو، تاں کوئی دا اچھا دا گزارا رڑھ ویندا۔ ایہا میݙی دھی ہے کمزور، کجھ ہیکوں کھویندی پلویندی ہم، میکوں تساں ݙیکھ سڳدے وے۔ کپڑے وی میݙی دھی دے کائنی وی پاوݨ دے، پتلے بوچھݨ نال میݙی دھی ٻیٹھی ہے۔ اڄ میں ٹینشن تے میݙے خود سر کوں درد ہے، میں کیا کراں؟ اے وی پیسے مل ونڄن ہا، چھوہریں میکوں آہدن میں بوٹ گھن ݙیساں، کپڑے گھنا ݙے۔ کائنی، پتلے ہن، ہݨ سردی آ ڳئی ہے، کیا کراں؟ دھیاں تاں میݙیاں سر کھائن۔ چلو سردی ہݨ آ ڳئی ہے، کجھ ٻالاں دے کپڑے وی گھنݨا ہا، بوٹ گھنݨا ہا بند۔ او میݙا پتر کم تے ویندے پالے اچ، اوندی نال لکار ہے، پتلے کپڑیاں نال او ویندے، او دھاڑ دھاڑ کریندے۔ اڳوں نائی جتھاں ویندے کم سکھݨ، او آہدے کوئی جرسیاں پا تے آیا کر، ایݙی ہوا ہوندی ہے، ویندا ول پیدل ہے۔ اڄ ملن ہا تاں میں ٻالاں کوں گھن ݙیواں۔ گھر دی آئی ٻیٹھی ہے، اللہ سئیں کوئی سدھ کرے ہا۔ ہک غریب دا وی کوئی کائنی کہیں دا۔ اپݨی محنت کرینی ہاں وی، چلو اݙوں مل ویندے ہن، بے نظیر تے وی مل ویندے ہن، پر گھر دے گزارے تھی ویندے ہن۔ چلو جیڑھے جیڑھے تساں بھیݨ بھرا ݙیہدے پئے وے، ایہے چلو دعا کرو میکوں پیسے مل ونڄن۔ جیڑھے تساں بھیݨ بھرا تساں ݙیہدے پئے وے، میݙے کیتے دعا کرائے، ایہا میݙے پیسے آ ونڄن۔ میݙے چینل کوں سپورٹ وی کیتا کرو، جیڑھے جیڑھے تساں بھیݨ بھرا ہیوے۔ میݙی ٻہوں غریب فیملی ہے، میݙے نکے نکے ٻالاں دے منہ کوں ݙیکھو، ایں چھوہر دے منہ کوں چا ݙیکھو۔ بیمار رہندی ہے، ایکوں آہدن پیلا زکام ہے، ایہا ہستی نی تھیندی، میں ایکوں گھن ونڄاں۔ اڄ پیو صحیح ہووے ہا تے میں ایویں ہوواں ہا۔ ساݙے چینل کوں جیڑھے جیڑھے تساں بھیݨ بھرا ݙیہدے وے، میکوں سپورٹ دی ضرورت ہے، ایہا سپورٹ کرو چا، ایہا تہاݙی ٻہوں مہربانی ہوسی۔